ابا اهو پکو ته بند ڪر. لڙزي وتو آ مان کي ڪمبل به آڻي ڏي. امان چوانء ٿو ڊاڪٽر ڏي هل ته اوڏهين به نٿي هلين. نه ابا نه. اهي داڪدر بخار واري مريض کي به ڪرونا ٿو چنبڙائي ڇڏين. پوء زهر جي سوئي هڻي ۽ لاش ساڙائي مٿي ڄاڻائين ٿا پيا ته ان کي ڪرونا هيو. هر ڪنهن سان ٿورئي ٿا ڪرن. ابا بخار وارو سيرپ پيتو اٿم. باقي داڪدر ڏي هلي پاڻ کي ڇا ڪان هٿ سان مارايان يا بيماري وچڙايان. ڀلا مان کي اهو ٻڌاء ته توکي اهو زهر وارو ڏس ڏنو ڪنهن آ؟ ابا مان کي انهي نوران ٻڌايو. نوران ڳالهه ڪئي ته مائي ڊليوري ۾ مري وئي. انهي کي به ڪرونو ڄاڻائي ڪري ويچاري کي وڃي کڻي ويا لاش ساڙي ڇڏيونس. امان ائين ڪو نه هوندو. مايون مڙئي مرچ مصالحا هڻي ڳالهه وڌائي ڪري ڪنديون. ابا چپو سامهون ته اچ هڪڙو ڀونڊو ته ڏيانء. مان مران الائي بچان. اهو دل تون حسرت ته لاهي وڃان. ماين توهان کي ڏنڀ ڏنا آهن. مان کي ته لڳي ٿو تون مان کي به ٽن لکن کان وڪڻي ايندين ۽ چنبڙائيندين اهو ويرس. 3 لک وري ڇا جا؟ مان ٻڌو آ حڪومت کي 25 لک ٿا ملن هڪڙي مريض تي. پوء 3 لک مالڪن کي ٿا ڏين ۽ ٻيا پاڻ ٿا کڻن. ابا اهو به حڪومت ڌنڌو لاٿو آ پنهنجي کان. پوء وارو ڪري مان گهر ويٺي ڌڪو ملي به الائي ڇا هي ته وري به 3 لک آهن. هي منهن ۾ گهڻا ٿي بيستا، بڇڙا، بي بڻيادا، بي غيرت، ڍيٽ، جيڪي 3 لک رپيا ڏين ٿا اهي حشر به ته اوڙو ٿا ڪرن نه ابا، لاش کڻي ۽ ساڙي ٿا ڇڏين، چي ٻين کي به ڪرونو لڳندو. ظاهر آ مان مريض کي ڪو هٿ هڻندو ته ان کي ته وائرس وٺندو نه، چاچي جو پٽ ته ناهي ته ائين سوچي ته ڀاء هڪڙو ماڻهو ويو اٿن حالي في الحال ڍر ڪيان. ابا بخار ۾ مران ته مران باقي مان داڪدرن ڏي وڃي ڪري پاڻ کي اهو ويرس چنبڙائيندس ڪونه. انهي ويرس ۾ مري وڃان سڀاڻي ڍينڍو لاهي ڏين نه ماڻهو. تنهنجا ٻار ڇا چوندا اسان جي ڏاڏي جيڪو آ 2020 ۾ جيڪو ويرس آيو انهي ۾ مري وئي. نوران جا ٻار ئي انهي کي اڃا تائين به جيڪو آ سو ميڻا ٿا ڏين. چي اسان جي ناني 2010 واري ٻوڏ ۾ لڙهي مري وئي. پوء مان ڪاڏي پڄان ابا. مورا، هي بيڊ شيٽ ته خاشي رکي ٿي، ڪاڏو آندئي؟ ادي ايپليڪ بيڊ شيٽ وارن کان ان لائين گهرائي آ ادي. ٽڪ ڏسين سي، ويهاڻا به سٺا اٿس، مان کي به گهرائي ڏي نه. ادي مان مران ٿي ته توهان کي پنهنجي لڳي آ. ڊسڪرپشن ۾ لنڪ ڏيانء ٿي اتون وڃي ڪري ائون گهراء. نوران کي به ٻڌائجانء هو به مان کان پڇي پئي. چڱڙي ته آهي نه، مان ته ڏسانس ٿي پري کون. تون مٿون ستي پئي آهينس توکي وڌيڪ خبر. آ ادي تون به سمهي ڏس. ساهيڙي مري ٿي پئي توهان کي ته ڪو حياء شرم ئي ڪونهي ڪو. بيغرتيون ڀڻا. توهان کي بيڊ شيٽن جي نمونن جي لڳي آ. هتي موران مري ٿي بخار ۾ تپ ائين ڳاٽو ٿو ڀڄي مانجو. الله ڏينهن ڏيندوئي، تون ڇا ڪا مرندينء، مرن تنهنجا دشمن. هي ٿي مري پئي. مان کي اهو اپليڪ وارن جو نمبر ڏي ته مان ڳالهايان. نيٽ جو هلائڻ اچي ها مان کي ته باقي مان الله کان ٻيو ڇا گهران ها. نمبر به ڊسڪرپشن ۾ ٿي ادي. ويچاريون جيڪي مايون سگهڙ ڪم ٿيون ڪرن پيون انهن ويچارن جو چلهو انهي بڇڙي ڪروني بند ڪري ڇڏيو آ اجهائي ڇڏيو آ ادي. تون گهراء ويچارين جي هيلپ به شي پوندي. ۽ توکي به سٺيون سٺيون جيڪو آهي سو بيڊ شيٽان ملي وينديون. ٻيا به کوڙ نمونا اٿئي. هي به اٿن پر ٻيا به کوڙ نمونا ٿي. واٽس اپ تي ميسيج ڪرين ني ته پاڻ ئي توکي ٻڌائينديون. ٻيو خوش ته آهين نه؟ ٽيٽ لڳي پئي آن ادي مان سڪ کان هتي ستي پئي آن. بيڊ شيٽ جو نئين آ نه ته انهي جا مزا ٿي وٺان. مان بخار کان مران ٿي توهان کي مشڪري جي لڳي پئي آ. ادي مان توبهان ڪئي. بيمار ٿيو ٿا باقي ڪيو سڀن کان ويل ٿا. ماواري ڏير جي وڏي زال به ته ائين تو وانگر لڙزي لڙزي لسڪي لسڪي موئي نه. انهي کي به تو وانگر بخار هجي. چڱي ڀلي مائي ڳالهائيندي کلندي وئي. ماسي آٿت ڏبي آ مريض کي ڪنه ڦلاڻو به ائين ويو. توبهان بڻا ڇاڪان ٿي ويچاري کي ڊيڄارين. هوء اڳي بخار ۾ لڙزي ٿي پئي.